بسنبت نبي إثيوبيا مبصح زكايدت وانا كايد السراح علم لخاو مع كان جنزب وي IMF كريستينا جورجييفا اتهاجر اتخذ زلا قعزو تنكر مخانه بمتقاس مودات اوغن عبع عسب زركوي كتب القليصا بحيال شجرا شرف وصاي كتساقط صنحت إثيوبيا كابلك احتن علم لخاو مع كان جنزبن وي IMF بدحرز تجبرلا صقدي فاينانساو متعراي كم زغبرت يذكر اور حمله نايز حلف عمت بعداغا زخيد متن شرف دحر متأتوا شرف بر بمتن دولار ب125 مئتاوي تكوان توسخه بعالم لخ مع كان جنزب زمحدر 3.4 بليون دولار حاجز رخيبايا وانا كايد السراح عالم لخ مع كان جنزب كونتات نمكتال نبي إثيوبيا دحر مبصحان مزملكتهم سب مز دحر من رخابان اتهاجر اتخذ زلا قطباو منقدي اتسفاو مخانو تزاري بالا بمسرت وقعو صبصبات اب 2022 متن زقباب إثيوبيا 33.9 مئتاوي كخونن كله زحلف عمد جن ناب 23.9 مئتاوي زتمحايش مخاني يقلص ابز مص عمد دما ناب 10.3 كورت حزبيت يغبرو ابتا اغاطام ترخيبو قال زسمع منستر فاينانس إثيوبيا احمد شدون هغرو اتخطل زلا بوليسي عدلا سراح كفطر زخيلن نحزب دما عبي لوط منبابرو كمص زخيل يلو أما أكل السودان بفلاي دما أبرز ختم السودان كارتوم تدقاقام سعرات زقات ممزلو أنصار سراوي السودان زواقو زلو حيلتات قلطف دقف قلق أهدتاتهم نابتك أند عردنا يزبلو ودارفور ينسحبو أبزلو والأوان بتزفت سمو زلو تدقاقام متقعتات أب دارفور أشحات سودانويان يهادمو مهلاوم تقاليزو ودو حورات هاقرات أبزوت أمقلسي حيلتات قلطف دقف أب دارفور فاتس إماما بزتوها لمتقعتي بشحات زغوت صور نبرتي مربطهم قديفهم هاديوم قالو يلو تكال سدتنياتات ودو حورات هاقرات اب صبصابو استاد شومن تمشيح زغمتو سدرا بيتات اب دارفور كاب سولومان زبهل عدن كبابيون بعربن قدامن ناب انفد دبوب وانا كتما الفاشر تمازابيلوم الله يلو وهبقال او هادم معسكر استمازابولو اب دارفور احمد راجل بوغانو حيلتات قلطف دقف نسالوما بمتقعتا اناوي صوم الله يلو حيلتات قلطف دقف اب قربا سومنات اب كباب الفاشر بعصبا نستطقعو تمازابلت زركبوم معسكر سدتنياتاتن تحابرت سراوي السودان نزخونه ملشاتاتن متقعتاتم يحيلم يوم ودو حورات هاقرات اب دارفور طراي 1.7 مليون حزبي تمازابيلو كمزلو 2 مليون دما كبيد حصرت مغبي اغاطيمو مهلاوي زغلص اب تግራይ ከተማ ሽረ እንዳስላሰ ተማለምሸት ከባቢ ሰዓት 1 ፈረቃን ቀበለ 5 ሓረግ መናፈሻ ተባሂላ ብዝፍለጥ መዘናገ ማዕከል ናይድ ቦምባ ተደርቢ 17 ሰባት ቀሊልን ከቢድን መጉዳእታ ከም ዘጋጠሞም ከቤት ጽሕፈት ጸጥታ ከተማ ዝተረኽበ ሓበሬታ የመልከት ገዳያት ተሓደጋ መብዛሕቶም ሰራሕተኛታት እቲ መናፈሻ ከም ዝኾኑ ዝሓበረ ሓላፊ ቤት ጽሕፈት ጸጥታ ሽረ እንዳስላሰ በሪሆ አይዳይ ካብቶም ተጎዲኦም ዘለዉ እቶም ሰለስተ ከቢድ ጉዳኣት በጽሕዎም ከም ዘሎን ናብ ሆስፒታል ኣትዮም ከም ዝርከቡን ንማዕከን ዜና ቢቢሲ تزاريبو كابتم قدايات حانت سرحتانيا حرق من نافشا كتكونن كلا نفس صور كم زخونتن بزتا قبر الله حكمنا ابدحان كونتات كم زلاون مفلات تخايل لا بزعبات انقنا يتحدقا بزمل كدما ونانا حرق من نافشا براخا حاقوس ابتبوتا نبركت عمتات زسرحة كم زخونن زحبرا حدن دحنتون قبل شمو كتقاس زي دليا نايك قرابا بيتسبن مسكر عينن حدا من النتو زي تفلت اسب بتدقاقامي نابتي وانا انا دولة 300 شح بر زي تهبن انتخوينكا ابتا من نافشا بومبا دربيه هيوت كان سرح كان او حدقا كؤتوي يبلو كم زنبره تزاريبو قدم 3 سمون ورحت الرع على 10 تخلتون بتمساسالي نابتو وانا تدويلو تدقاقامي ناي غنزب هابن دول كم زنبره نايد بومبا تدربيو كم زنبره انتخونه قدات كم زي يبصحه ناي صتا اكلات كم زاليون ات ناي صتا حلافه تزاريبو كساب حجي اتنت متقعت زفصم والقسب كفلت زي تخاللو زلو مخنيات دما ايتيو تيليكوم متحبار ابي سلو زلو كم زخونون اتي حلافه صتا نايتا ختمه بريو ايداي كحبرن كله نسو ابزربو نيرتراويان حيزوم ازز اكل متان ገንዘብ እንተዘይ የምጽይኹም አይንሰደኩም ኢሎም ዘደራደሩ ገበንኛታት ከም ዘለው ነባና ሓበሬታ ይመጻና ነይሮ እንተ ናብ ሰብ ሃፍቲ ደዊልካ ገንዘብ እንተዘይ ሂብካኒ ናብ ንግድ ትካልካ ቦምባ ክድርብየ ግን በኹር እዝና ይዝኸውን ዘሎ በመባል ሓቢሮ ከሳብ ሕጂኻ ምስቲ መጥቃዕቲ ብዝተሓዝ በቲ ገበን ዝተጠርጠሩ 4 ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ከም ዘለው መርመራውን ይግበረሎም ከም ዘሎ ተገሊጽላ
ዓመታዊ ምስምጥ ፋእኮም ድማ ጉልጽናት በዘተሓዝ ንሃገራት በብደረጃ ሰሪዑ ጸብጻብ ዘውጽእ ትራንስፓረንሲ ኢንተርናሽናል ዝበሃል ዓለም ለኻዊ ትካል ናይ ዓመተ 2024 ጸብጻብ ኣውጽኢ ዘሎ ኮይኑ ኣብዚ ሓድሽ ጸብጻብ ኸኣኒ ኤርትራ ብምጥፋእ ምስተን ኣብ ድሕሪት ተሰሪዐን ዘለዋ 10 ሃገራት ኣቐሚጥወን ኣሎ። እቲ ትካል ዘርጊሕዎ ኣብ ዘሎ ጸብጻብ ኣብ ዓለም ዝለዓለ ምጥፋእ ኮም ድማ ሕጽረት ጉልጽነት ኣለዋ ኢሉ ኣብ ድሕሪት ሰሪዕዋ ዘሎ ሃገር ደቡብ ሱዳን ኮይና ካብተን እዚ ትካል መጽናዕቱ ዘካየደለን 180 ሃገራት ድማ መበል 180 ደረጃ ተሰሪዓላ። ንደቡብ ሱዳን ተኸቲላ ሶማል ብብልሽውና ኣብ መበል 179 ክትቅመጥ እንከላ ንሶማል ተኸቲላ ቬኔዙዌላ ኣብ መበል 178 ሶርያ ኣብ መበል 177 ንሶርያ ተኸቲለን ድማ የመን ሊብያ ኤርትራን ኢኳቶሪያል ጊኒን ኣብ ሓደ ደረጃ ማለት መበል 173 ደረጃ ተቐሚጠን ኣለዋ። እዚ ትካል ኣብቲ ዝገብሮ መጽናዕታት ንሃገራት ካብ 100 ነጥቢ ዝህብ ኮይኑ ኤርትራ ካብቲ ዝሓለፈ ዓመት ዝነበራ 21.8 ነጥቢ ብምስኣን ሎም ዓመት 13 ነጥቢ ጥራይ ተዋሂባ ካብቲ ዝነበረቶ ደረጃ ንድሕሪት ተመሊሳ ኣብ መበል 173 ተቐሚጣላ። ጎረቤት ኤርትራ ዝኾና ሃገራት ሱዳን 15 ነጥቢ ካብ 100 ብምርካብ ኣብ መበል 170 ክትቅመጥ እንከላ ጅቡቲ ድማ ካብቲ ዓመት ዝነበረ ነጥቢ 1 ነጥቢ ወሲኻ ካብ 131 ኣመዝጊባ ኣብ መበል 127 ደረጃ ተቐሚጣላ። ኢትዮጵያ ድማ ካብ ዝሓለፈ ዓመት ዝኾነ ለውጢ ከየርአየት ካብ 137 ነጥቢ ረኺባ ኣብ መበል 99 ደረጃ ተቐሚጣ ትርከብ። ኣብ ኢትዮጵያ ኣብ ክልል ኦሮሚያ ምብራቕ ወለጋ ብዘጋጠመ ሓደጋ መኪና 26 ሰባት ህይወቶም ክስኡን ከለዎ ብርክት ዝበሉ ድማ መጉዳእቲ ኣጋጢሞ ምህላው ተሓቢሩ። እቲ ሓደጋ መኪና ኣብ ክልል ኦሮሚያ ጉደያ ቢላ ኣብ ዝበሃል ከባቢ ኢፋ ብያ ኣብ ዝበሃል ቀበለ ከም ዘጋጠመ እቲ ኣውቶቡስ ከዓ ብ11 ለካቲት 2025 ኣብቲ ከባቢ ትጓዓዝ ኣብ ዝነበረትሉ እዋን ምግምጣል ኣጋጢሞዋ 26 ካብ ተሳፈርታ ህይወቶም ከም ሰኣኑ ኣባላት ፀጥታ እቲ ከባቢ ገሊጾም ኣለዎ። ሓላፊ ቤት ጽሕፈት ትራፊክ ምብራቕ ወለጋ ዝኾነ ኢንስፔክተር ኣስናቀ መስፍን ናይ መንግስቲ ማዕከናት ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ኣውቶቡስ ድሕሪ ዘጋጠመ ሓደጋ 26 ካብ ተሳፈርታ ህይወቶም ክስኡን ከለዎ 42 ድማ ፎኩስን ከቢድን መጉዳእቲ ገጢሞም ኣብ ዝዋን ሕክምናዊ ረድኤት ይግበረሎም ምህላው ሓቢሩ። ፕሬዚደንት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ናብ ኣሜሪካ ዝኣትዉ ኩሎም ሓጺንን ኣሉሚንየምን ናይ 25 ሚእታዊት ተወሳኺ ግብሪ ክኸፍሉ ውሳነ የሕሊፉ። ፕሬዚደንት ትራምፕ ነዚ ዘፍለጠ ኣብቲ ትማሊ ዝተኻየደ ካብ ዓበይቲ ስፖርታዊ ፍጻመታት ኣሜሪካ ዝኾነ ሱፐርቦል ንምስታፍ ኣብ ዝገሸሉ ዝነበረ እዋን እዩ። ብዝዓበየ መጠን ናብ ኣሜሪካ ዝኣቱ ኣሉሚንየም ቀንዲ ኣቕራቢት ካናዳ እያ። መጀመርታ 11 ኣዋርሕ 2024 ናብ ኣሜሪካ ካብ ዝኣተወ ብዝሒ ኣሉሚንየም እቲ 79 ሚእታዊት ካብ ካናዳ ይመጽ ሜክሲኮ ድማ ካልእ ቀንዲ ኣቕራቢት ኣሉሚንየም ናብ ኣሜሪካ ምዃና ይግለጽ። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ቀዳማይ እብሪ መዝነቱ ኣብ ሓጺን 25 ሚእታዊት ኣብ ኣሉሚንየም ድማ ናይ 10 ሚእታዊት ተወሳኺ ቀረጽ ኣንቢሩ ዝነበረ ኮይኑ ጸኒሑ ግን ንካናዳ ሜክሲኮን ብራዚልን ሓዊሱ ንብዙሓት ንግዳውያን መሻርክቲ ኣሜሪካ ዝኾነ ሃገራት ካብ ግብሪ ናጻ ገይርዎን ነይሩ እዩ። ፕሬዚደንት ኣሜሪካ ቅድሚ ሕጂ ካብ ካናዳ ሜክሲኮን ኣብ ልዕሊ ዝኣቱ ተወሳኺ ኣቑሑት 25 ሚእታዊት ቀረጽ ንምውሳኽ ውሳነ ክሕልፍ ምዃኑ ጠንቂቑ ነይሩ እዩ። እቲ ውሳነ ግን ን30 መዓልታት ከም ዝናዋሕ ገይሩ እዩ። ብተመሳሳሊ ካብ ቻይና ኣብ ልዕሊ ዝኣቱ ኣቑሑት ድማ 10 ሚእታዊት ቀረጽ ኣንቢሩላ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።